خب دوستای عزیزم، درود و سلام و احترامات و یک شما بیننده ها. محکم کنیم با شما گپ نزنند پیشتوی میکنی گفته ها. امیدوارم که یک شما خوب صحت سلامت و سربلند باشین دوستای عزیزم. راسته دیگر بگیم نمان برو آمدیم ای جای دوستا و بگیم که مایده بگیم حرکت. راستی امیر روز در یک مسئله کمی صحبت کردنی هستم و علیکم سلام. فکر شما را میخواستم بعد در زیر کامنت در همین مسئله ها بگیم که بنویسین. ما واقعا بسیار کمبودی های زیاد در وطن داریم، خصوصا همین نوارهایی که پهن شد وقتهای آخر، یک چند تا دخترهایی که بگیم باید برقصن برای اینا را، برای این حکومت باید برقصه نمایش بتیه و اینو تحقیر توهین میشوند از جانب بگیم که حکومت دارو در پدرت نالت، یعنی که لعنت بر پدرت، تو مسلمان هستی نیستی، ترا کی زایدگی است، ما از پشت تو این است کنسرتمون ساعت 9 سر میکردیم ساعت 9 نیم شید. یعنی اینم خیلی گویم که یک تحقیر توهین بالای بگیم که خواهرای ما و شما صورت میگیره. ما میگفتیم که اول که این رقصش تحقیر است و این بگیم، اما ما میبینیم آهسته آهسته که دیگر اونا را مجبور کرده ایستادن که در پدرت نالت، ترا کی زایدگی است، ما از پشت کنسرت 9 سر میکردم، تو رقصیده نمیتونی، نمیدونم تو مسلمان هستی یا نیستی. در همین رقصی همین انسان ها دینیجا چی علاقه داره؟ فرض کردیم این خریستیان است، بعد فرض کردیم کاتولیک است، فرض کردیم نمیدونم زردشتی است، اینجا دین چی علاقه داره؟ اینا برای امنیت میگه که اگر کسی تحقیر شوه و یا که تنقید شوه، یعنی که او جزا میگیره و جریمه میشوه. در کجا است؟ بگیم که رمضان رحمزاده، سیمامین یتیم و گنرال پروکورور رحمانوف و پرزیدنت رحمانوف. کجا هستین شما؟ چرا در این چیز شما اجازت میتین، راه میتین که یک انسان برای نرقصیده یا نتونستن یک دختر او را لعنت به پدرش انا بگیم که میگه و تحقیر میکنه؟ ای چی گپ است اصلا کدش؟ یعنی شما مردم امیره چی خیل میدونین؟ همون بگیم که انسان هایی که امام علی را پلیروت کردین با زبوناتون خیال کردین که امروز سوز میشه و سال دیگر سوز میشه، شما خودتون وطن دوست میگیرین و ملت دوست میگیرین. در همین مسئله شما چه خیلی بها میتین یک انسان که یک دختر یک انسان میبرن مجبورن، اولا که مجبورن میبرن، اونجا کسی اختیارا نمیره و رقص کنی. اگر نروه زچات یک زمین نیست بگیم و غیره بگیم مشکلی ها دا چی میشوه؟ گرفتار میشوه. خب پیلوس بگیم که پیلوس تحقیر میشوه، توهین میشوه بگیم که برای رقصیدن نتونستنش. هر آدم هم رقاصه شده نمیتونه، هر آدم هم یعنی نمیتونه که رقاصه شوه. شما برای چورابینی هاتون هستن کلوب هایی که تمرین رقص دارن، دخترها تیار هستن در این چیز، از خوردی میبرن میمونن، از خردسالی
یعنی پروفسیونالی هست. گفت که همون مردم ازبک که اتارچی نیست، کوچه‌گرد نیست، از کوچه نمیاد قچاق مردکا دا بپره پرواز کنه، بگیم که برای تویگردک نیست، او پول برای پول بگیریم گفته قچاق مردکا دا پره، او خیلی نیست، پروفسیونالی هست. دختری که پروفسیونال میروه دولتی رقص میکنه، یعنی که اویلگ میگیره و در برای بگیم چورابینی و غیره ها. من نمیگم که رقص گنده هست، رقص این جزء فرهنگ ما است. رقص کل دنیا داره، کل دنیا جای نیست که به یک رقص خیچه نداشته باشه. اما یک طلبه مکتب یا یک انسان که استودنت است، یک دختر، شما او را میگیرین میارین و مجبور میکنین که دل خواهی شما او رقص کنه. اگر که نتونه دستش نیایه شما توهین تحقیر میکنین در پدرت نالد، نمیدونم ترا کی ترا تربیه داده است. اوچه او تربیه رقص دادگی نیست، یا که پدر او تربیه رقص دادگی نیست برای بچه‌ش، برای فرزندش. تو مسلمان هستی نیستی پریچم تو تیجا دین، این همی مسئله دا دین پریچم هست تیجا. اگر او مسلمان باشه از نگاه مسلمان رقص حرام است، نباید او رقص کنه. تکی دعوا اگر از مسلمانی کنی، از نگاه مسلمانی رقص حرام است، نباید او رقص کنه. و ما میبینیم که کسی میدرویه در مسجد تحقیر میکنه، ما میدرویم کسی دخترها را تحقیر میکنه، مجبور میکنه بالای او که او رقص کنن برای دل اینا را خوش کنن یا دل امام علی را خوش کنن. برای دل امام علی را خوش کردن دیگراش میاد مجبور میکنه فرزندای ملت تحقیر میکنه، توهین میکنه. کسی جوابگر نیست برای این چیز، کسی. خدای نکنه بگو که امام علی رحمت کاری خطا کردی، تمام ارمیا در خونت میروه، ارمیای تاجیکستان خونت حمله میکنه که کیستی چی به امام علی را گفتی که امام علی اشتباه کردی، خلاص. اما در اینجا چقدر ملت تحقیر میشوه، چند قدر ملت توهین میکنن، پدر لعنت هم میگن، نمیدونم ترکی تربیه داده است، در تربیهش هم اومده دخالت میکنن. کسی برای یکو نه میلیسه میروه خونش، نه بگیم پروکراتور دل میکشویه، نه برای بگیم که یک دله توهین تحقیر میکشوین بالای فرزندی ملت. و اینا جمع دوا از ملت دوستی و وطن دوستی حرف میزنن. جمع اینا از وطن دوستی و از ملت دوستی حرف میزنن. آدمی که ملت وطن دوست بداره نخواد ملت وطن توی درجه بیاره برسونه. و بعضی ها خیلی سلوشون گوان علف ببینن، گل ببین، گلزار ببین، آبادی را ببین. و چی آبادی است که در وطن دختری و مردک تحقیر شده ایستاده است. ای رمولدور اچکی دور، ای در پدرت نالت، من تو را گفته استم. این چی گپ است اصلا؟ این چی گپ است تحقیر کردن دخترای سرزمین؟ شما کی هستین؟ کنسوف که خطون اجازت میتین یعنی که دخترای سرزمین تحقیر و توهین کنین؟ کی هستین شما خطون؟ چور پدر لعنتین شما، چور پدر لعنتین که برای خودتون چیز اجازت میتین در یک کابینه چیشته که خیال میکنه که ملت غلام شما است. هر کاری که شما خواهیم بالای سر این ملت برای خودتون روا میبینین، خیال میکنه که برای شما این چیز اجازت است که بالای سر این ملت توهین کنین، تحقیر کنین، دشنام کنین و دل خواهی شما را باید این ملت اجرا کنه. این نموده است. تپروید که امام علی را بگو در پدر لعنت کار کردن نتونستی؟ بگو همیگه پا دو خود برسه. یا آزاده را بگو که در پدر لعنت ایچی قلق است کار کردن نتونستی.
میتونین گفته نمیتونین گفته برای چی شما خودتون اجازت میتین بالای سر مردمی کمبغل چیزی که خواهین میگین کیه شما وابشتا در پدر شما لعنت که ملت توی جا آوردین باز بالای سر ملت تحقیر میکنین توهین میکنین که شما گویا که ملت دل خواهی شما را رقص نکرده ایستاده است بیار دختر تا رقص کنه پس جوش زمینیت که نبیره تا بگی بیو خواهر تا بیار کنسا اگر نتونه بگی زمینیت که جوش خواهرت رقص کنه زن تا بیار اگر او قدر میفورد که امام علی دلخوش شوه زن تا بگی بیو چی به دخترای شما نمیروند در اونجا رقص کنن برای چی؟ چی با شما دخترتون نمیارین برقصونین در اونجا دلخوشی میفوره بیارین دختراتون بیارین خیش تباری خیتون بیارین زناتون بیارین برقصونین دلخوشی کنین چی با دختری مردم هم میارین شما دلخوشی میکنین در اونجا کی هستین شما خودتون در این چیزا بگیم که اجازت میتین کی هستین شما چهار گدازوده کیه شما که بالای سر دختری مردم بگیم که توهین میکنین متاسفانه مردم ما تو همین درجه اومده است که امروز برای نتونستن رقص دخترش توهین میشنوه که دختر تا درست تربیه نکردی که دختری تا در پیش اینا رئیس یا پروکرور خسرو برقصه که رئیس اودیخ کنه دم بگیره او کار نکنه او کیف کنه در او صحنه برای نی اومده توهین میشنوی امروز این سرشویش است که تو خاموشی در جای باید بخیزن بقپن او را کنیلی چیش کنیم با ای گپش کی تو وابشتا ترا کی اجازت دادی گپا گفتانا ما رقصه کلان کدگی نیستیم برای ترا کنی بیو یکو پروکراتورا کو دیلاوی کنه برای مسئله کنی دیدن رای امو تاخیر کردگی را کی بگیم که پروکراتورا گنرال یا میلیسا فایرات کرده باشه در اونجا شیشته بخشش پرسیدسته باشه نه یا یک کمانده شایکای شکل هستن یک کمانده یک شایکای شکل هستن شکل خلاص اینا خداشون همه چی را اجازت میتن همه چی را نه که دختر همین را یک گبزه ای سوداگی میلیسا با سرتا میاد امنیت میاد پروکراتورا میاد و اینو را میارن با سرتا که تو دختری فلانی رئیست گب زدی تو دختری فلانی انسان گب زدی بولوی سری تا امنیت میگیرن میارن میدونی نمیرن نه که اینا خودشون دا اجازت میتن که هر چی خوان بگیم که خواهرای ما و شما را فرزندای ما و شما را هر چی خوان بگن هر چی خوان اینمی از بیناموسی مردمی عزیز اینمی بیناموسی است از این دیگه زیاد دیده بیناموسی نمیشود وقتی من بگم که مردمی عزیز ما بیناموس شدیم رفتیم بعضیات میبریم ما خیلی بیناموسیم ما الحمدلله حلال کار کردیم ناموس داریم در نظر شما بغرض از شما دنیا حرام کار کردید دنیا حرام است از نگاه شما فقط شما حلال کار میکنین فقط یک شما حلال کار میکنین در دنیا دیگر همه حرام کار است از نگاه شما و چهار ملای پرچوگانی دیگه دارین که پرچوگانو در تاجیکستان ششتگی نمیبروین نمیگن که رقص در دین علاقه نداره کسی تو چرا تو در اینجا دین خوش میکنی اینجا مسلمانی نامسلمانی پریچوم است خوب برای گپ زنه یکتاش پرچوگانو او پرچوگانو فقط صدقه گپ میزنن در برای صدقه باشه در برای نمیدونم خیر باشه خدایی باشه و همه برای میگن درجدین حرامایده که
مرده را بعد مردن هر هفته جمعگی قید میکنن و حلاله برای که میخرن و فایده او است. در درجدن او را فیراد نمیکنن حرام است. اگر در درجدن فیراد کنی فتواش هم میوان حلال میگن. یا وقتا تویا حلال شده بود دیگه ارتشا دا نمونده بود همه نصیحت کنک شده بود کجا شدن اینو که بیا مرحمت کنن که ببراین گپ زنن که دین دفاع کنن بگن که رقصی در دین چی علاقه داره مسلمانی نه مسلمانی چی علاقه داره که ببراین گپ زنن اینا فقط برای شما را صدقه گنیت میکنن فقط برای ملت برای مردم صدقه گنیت میکنن خیر کنید سخاوت کنید و یک تاش امروز همون سلوچای نبر اومدم و سهر بود وقتی صحابه اومدن میگه پیش پیغمبر گفتن که ما نو نداریم این نداریم اون نداریم میگه حضرت عمر خیست برومد رفت میگه نیو خالتا تیلو رو آورد در پیشش ریخت پیغمبر ای خرسندی را میگه دیگر با درجه نور داروش آمد تیلو در پیش او تیلو هیچی بود یعنی هم خیلی نور آمد انا میگه برادرها بایشین مثل حضرت عمر بایشین انا حضرت عمر انا خیلی بای بود انا خیلی بایشین میگه انا خیلی بایشین یعنی این چی است از این منو یعنی پول داری تو منی در مایه بیار پول بته گفته است او در مایه میشینه روزی دروز نقلی صدقه میکنه شما ده مسئله دین میایه کناشونه کو میجخن سراشونه رنگ نو شتر مرغ در تای خوک میکنن گپ نمیزنن در این مسئله نمیبرویم میگن ای پدنالات اینجا دین مسلمانی نو مسلمانی در رقص چه علاقه داره چرا تو ایرا خوش میکنی این مسئله را در اینجا اینا نمیگن در روسیه یک مرده میشید میبرومدن میگفتن او شهید شدگی است ما بسیار انسان های خوبیم صدقه کنین خیر کنین بیارینش ما بریم خدایی بزنیم در اونجا خدای خرکو نه که مصیبت تاجیکا اومد در سر تاجیکا تهمت زدن همش کو مرغواری لپ زدن همش میفهمی نمیره اگر همه هر 4 نفر اگر در دنیا یگان پژر میمرد یگان چپا میشید یگان چی میمرد نمیدونم یک چی میغلطیدن میمردن اگر یو ملا برای یورا پوود در کار بود پوود میبرومدن بعد سر میکردن خداوند اینو خطی اول ملاقات کرد گو جان شما را میگیرم که تا که از پشت شما پدر مادر فرزندی ترم بیشت بدرارم اینه که اینه تر میگفتن میبرومدن نیو برای چی؟ برای که اونجا خدایی میشوه خروک چرک شکم چرک تالیچه و حضرت دوملو در کسش 4 تنگه دیگه او بلوگزر یو جینوزه قولین اوزی جینوزه در قولین بری ماده است که قولین نبری اگر یکان چیزی پس بری ملا جینوزه در نسترنش ویران میشوه ای میگه قولین نبوده است در اینجا یا ندرست است حضرت دوملو شما پولوی مرده بدگی متریال در جنگ کردیسین بین خودتون شما دین کجا و شما کجا مسلمانی کجا و شما کجا شما پراست دینه برای نمی منفیت کیفیت خطون نمی استفادهش میبرین خلاص شما یگان تود مسلمان نیستین برای صدقه جمع کردن برای بله زدرم و خوردن خدای را زدن با پول کار کردن بالای جنازه بدگی قولین رزبور کردن متریالاش بین خیتون تقسیم کرده گرفتن او مرد پخری نیلیش بی متریال برم بی یک کرته کنه پشو هم خلاص این همی از کار باری شما کار باری شما این همی از با ما
ایشا نشان بتیم ای در دین رب نداره، دیگریش نشان بتیم دیگریش در دین رب نداره، سیمش نشان بتیم در 1 میلیون نشان بتیم ای در دین رب نداره، ای در دین رب نداره. و چه در دین رب داره؟ پس چرا ما اجازت میتیم انسانایی که در دین رب نداره، قلق رفتار کردار زندگی و همش رب نداره به دین، چرا ما خاموشیم و گریبانش نمیگیریم؟ تو دین شرمنده کرده ایستادی، چرا ما نمیگیریم میره تگده؟ بعد یک چیرما پدیلیت کنم گویا که او کارما کردم، تو اصلا تو کافر شدی، چی من خیلی شدی؟ نه، چی هستی؟ کی هستی؟ مسلمانی؟ پس بخیر نوار که براش گبزه بگو تو اشتباه کرده ایستادی، تو دین پازار کرده ایستادی. چی مرا میگوی؟ من نکرده باشم، من رقص نکرده باشم، من یکم کاری بد نکرده باشم، کاری بد دیگه آدم میکنه تو پدیلیت کنی او را که این چی از خودش اصلا؟ تمام خدا زد گویا که ما او کار کرده گیم. ببروین مرحمت کنین گپ زنین. بس چرا در باره نوع شونتون گپ زدن نمیتونین که دین مسخره کرده ایستادن، دین استفاده برده ایستادن؟ امروز از پشت او دیگه هیچ کدای دین باور نمیکنه دیگر. فقط هم 4 نفر مونده این خلاص. پس چرا نمی قدر دین اشتباه داره که انسانو در دین اشتباه میکنه شما پیش راه او را نمیگیرین؟ پس چی به این کارا نمیکنین؟ سوال برای شما میشود فلانی اشتباه کرد، اینایش اشتباه کرد، ایش ایمان نیست، اوش دیگریش توف که دروش پرتو دور پرتو، اینایش ایسک اوش مسلمان نیست، ای وابشه دیگر نی. همه دین سو استفاده برده ایستادن، دین. پس بیار با ما مسلمان واقعی تا نشان بده کی هست تو، چی خیلی هست تو، چی رفتار داره، چی قلق داره؟ میفهمی نمیره. اون روز دیگه چه گوش کرده ایستادم میگه که وقتی که من زن گرفتم پس من غلام او زن هستم. میگه دیگه هر چی که او زن میگه من دیگر همون کارا یعنی اجرا میکنم، من برای او زن غلام هستم. خوب خراشو دایشی چی؟ یعنی که او زنی که تو میگیری تو همون را غلام میشی؟ یعنی او زن برای تو فرشته هست؟ گفته ایستادی که فرشته ما میشه و تمام دیگر ما هر چی میگه دیگر زن دیگر زن نیست. دیگر زن چرا همون را نگرفته غلامش نمیشه؟ چرا دیگر زن را غلامش نمیشه نگرفته؟ چرا رفتار نمیکنی، خوب رفتار نمیکنی دیگر را نگرفته؟ اینه یا تای دیگه تجکی نولسه اینه میو با خدا قسم نه دینشون نمیدونن نه مذهبشون نمیدونن، یگان چی حیاتشون نمیدونن. کرونا از پشتی نقل میرون، حتی که عقل ندارن که امرو یک سراو نمیتکنن. اینمی کنکوکی اقارت گریختن تحقیر توهین خدای نکنه وظیفه دار باشه پلی رواد دمید روی زبانشون قطعی میلسن او را او میلیون اشتباه کنه که تمام او وظیفه داره. هم خیلی وظیفه رفت سر میکنن خویدن. حالا بیان اول ما تمیزی اخلاقی و غروری همون مسلمانی خودمون اول آموزیم. ناموس چی است، غرور چی است، ننگ چی است، اول ایرا بو آموزیم بعد دلشی بریم. این احوالی همون ایشان دوملهات اینمی قدر دین تحقیر میشوه، اینمی قدر دین توهین میشوه، نق نمیگن، نه که میشینن بعد نقل میکنن باید این نخیل کرد، باید این نخیل کرد، باید صدقه کرد، خداوند اینه را گفت اینه قدر یافتی صدقه کرد، یک آدمی نادار ده بته، کمبغل ده بته، ایشان ده بته، پول بته، دعا بگی خلاص. یعنی که اینمی مسئله را فقط اینا 24 ساعت مسئله خو خیز، مسئله صدقه، مسئله خو خیز، مسئله صدقه. اما دین روز تو روز بالای سرش تحقیر شد، توهین شد، بگیم خود دین گرفتن بردن
تای ظالمو داخل کردن اینو позициyaи мусалмонии худа гум кардан воқеан гум кардан надорам позициyaи мусалмонӣ биёр я тайша ба мара нишон бите позициyaи мусалмонӣ дошта бошад нест як сар як камбағал да чӣ шава во доимо позициyaи мусалмонишон тайёр аст неки агар ӯ чизе агар худой накуна вазифадор мансабдор бикуна тамом ӯ мембаранд дар уҷа хомӯшанд حال روز خاموش مردگی نیست وجود ندارد میفهمی نمیره برای همین دوستای عزیزم بگیم که اگر بگم تون سختتر خفه میشین میگم که عقلتون کار فرمونین باید ما وطن خودمون رو بود کنیم و باور به هر خیل نقل نکنین هر که نقلتون میکنه تمامی چیز رفت من میدونم بسیار بگیم که یک توپیک در زدگی هستیم بسیار یک توپیک در زدگی هستیم برای چی؟ برای که ما فقط یک طرفشه طرف که اگر که خدای نکنه سوال کنه خدای نکنه یک فکرش دیگر باشه او را باید قتل کنی کشته شود برای چی؟ برای که ما بحث کردن وقتمون رو صرف نمیکنیم آسان است بکشش ارزان است تمام برای ما را لخ در کار است امروز امام علی رحمان هم عیناً نمی پوزیسیا است برای ما را لخ در کار است بکش گپ زنشه سوال کردگیشه بکش خطای مرا گفتگیشه بکش و از اون جمله این همی چیز در خود مسلمانی ما همی چیز است خطاگی را گفتی تو کافری تو باید کشته شوی بکشش میگه کافر نمیگن که بیست شاید این پوزیسیای خود چه داره پوزیسیا داره ما حیاتش در فکر خودش قطعی زندگی کنه نه ما تولد میشیم فکری یک انسان قطعی زندگی میکنیم کلان میشیم باید فکر یک انسان قطعی زندگی کنیم میمبریم فکر یک انسان قطعی باید بمبریم ما مستقلا خودمون فکر کردن ده حق نداریم حق نداریم عادی ترین چیزی یک آدم زود روز داشته باشه حرام است نیکی بمبره هر هفته پس او نان که او حلال است مرد نخرین نانی تو در کار است مرد تمام نیست تو نه باید اینامی مرده باید نیوش کماشون سیر کنن بچرم باید هر هفته نان که روا است هر هفته یاد بود که برای او نان که روا است یکی در زندگیش 10 سال اگر گفتی هم گفت زود روزش بیا اگر یه بار زود روز که او حرام است در دنیا آمدنت حرام است نه که رفتی حلالی رفتی حلالی آمدنت حرام است برای هم میگن که این دنیا دنیای حرام است ایجا درست دنیای حرام در زندگی داریم ورمینی اومده میره فهمیدی این همی است اگر که اینا واقعا اگر از دین دفاع میکردن این مسئله در میخستن یا پوزیسیا نشان میدادن میگفتن که ای برادر او رقص است دین دیگر است در دین رقص نیست یعنی این کاری که تو گفته ایستادی یعنی تو مسلمان هستی نیستی با کدام مقصد دیگه پا گفته استی او را او مسلمان بدنی او نبدنی او پریچم در دین است یعنی که در رقصی تا است چی است در رقصی تو پریچم است مسلمان بدنی او نبدنی او باید در اینجا اینو میخواستن پوزیسیا معین میکردن اما متاسفانه در خیلی مومنت او خاموشن در این مومنت خاموشن خب تمام میفهمی نمیره اون این گپایی که ما گفتم اگر خدای نکنه اگر که در تاجیکستان اولی میبدی یا که در دیگر جا اول دورت کشیده بدن سنگسارت کرده بدن که تو چی باید خطاگی ملا را گپ میزنی ملاها سیطوره بدن در تاجیکستان امر معروف کنو سیطوره بدن خدای نکنه که اگر یک گپ شب گوی غلط است کو خطا کردی نمیجه
توغری نمیگیره پروستا اینمی توغری نمیگیره شاید باشه همه چیز نه که اینمی زندگی اوزیرا دا توغری نمیگیره همون روز میکشتنت تره همون روز میکشتنت امروز امام علی رحمان هم خیلی شیدگی است خدای نکنه اگر یک کار شده غلط بگو همون روز میان میکشند برده همون روز زندانت میکنه همون روز مبتت میکنه دنیا اما از ازل زورواری قطعی اومده ایستاده است اختیاری نیست یک آدم اختیار نداره زورواری قطعی یا باور میکنی یا کشته میشه تمام اینمی واریانت اختیار کن مجبوری باور کنی که برای که زنده مونی خدای نکنه اگر بگوی نه باور نمیکنی میکشند برای همین ما همین روز همین سوال موندم که چی به یکیش میگه که ما را در تاجیکستان نمیمونه ما آزاد دین مونه بگیم عبادت کنیم میگریزن میان اروپا یکی دیگهش از افغانستان از دیگه چی میان میگن که ما را نمیمونن آزاد باشیم ما باید 24 ساعت مجبور میکنن بالای که باید ما از دین اگر برآمده ما را میکشن و میگریزن میان اروپا یعنی چیه پس دیگر گفتم که یکون فکراتون رو بنویس یعنی چیه پس که ما بگیم که همون چی مشکلی داره اروپا میاد برای که در اروپا عدالت هست عدالت میفهمی ترا نمیمونه بالا روی سلیشکم باید گذراندن و ترا نمیمونه که یک کس تحقیر کنی توهین کنی و کسی دیگر هم نمیمونه که ترا تحقیر توهین کنی اروپا یک متد داره که آزادی تو نباید آزادی کسی دیگر را ویران کنه اما در تاجیکستان ما هر انسانی که آزاد شوه آزادی دیگه انسان را پایمال کرده میره فرق نداره پدریت پایمال میکنه میره میفهمی نمیره ما بسیار مشکلی های پسیخیکی داریم ما بسیار مشکلی های پسیخیکی داریم ما پسیخیچسکی آدم های ندرزویتیم پسیخیچسکی ما نمیگیم که بیست ما را اگر خیلی دست دادن باید ما همه کارا بکنیم برای چی؟ برای اینکه یک زمان کمتر برای ایشان و مله ها آزاد بدن تو تویو را رفتن گرفتن تو دیگه تویو دمی رفتی که اول توی دیگه کمی موسیقی بدوخی میره همجا شتگی ایجا گبزیسته ایجا گبزیسته ایجا گبزیسته همین کجای ده چور آدم جمع شوه و جمعی آمدن همون بگیم که مرکه را که همون پول نیروز تو میدودن نمی گفتن که کمپانی ما هست ما توغری میگیرم در اینجا نمیگیرم حاجی همین چیزو ده همین جای همین گپ هست جای همین گپ نیست همین انسانو پروز کیف کردیستن شش تگیان دیگر جدا دمگیری رفتیم یا بود دمگیری رفتیم در یک اخه میگم ده همین چیزا یک روز یک دمگیری رفتیم اون روز زمانی جوان بودیم پتسنو قدیم خیلی جمع شدیم یک چند نفر بگیم رفتیم که ببریم یک ششلیک کنیم یک بشینیم گوشت پوشت پخته خرید کردیم یک 18 نفر بودیم نمیدونم 20 نفر بودیم هم خیلی یک گازل خطی رفتیم در لب یک اوک یک جواک در پریرودا شیشتیم هم علو در دادیم همین کم تر گپ زنیم گفتیم هم در درنمون یک از دیگه هم خیلی بیشور بگیم که همین امر معروف کنند و همین شیشت همین سر کرده امو دمگیری اومدگیم پروست خواستیم ششلیک کنیم بشینیم حال احوال پرسیم چه حال داری بچه جدا میگردی چی خیلی شده یه بار جمع شده موندیم ده که ابی مونا که گپ خدمونا گپ زنیم سر کردم دیگر گفتیم گپ و صحابه نیره کرده است و فلانی نیره کرده است و اوناوی نیتری کرده است این ایجای نیتری بده است اوناو گشنه بده است برده است نونه داری داده است این ای کار خیلی دیگر میدونم و حدیث است واقعه است همون زمان است اما موزی اومدیم پرسته بشینیم گفتیم موقعی برادر گفتم خیلی یه بار گفتمش بس که بیام بشینیم چیست احوال پرسی کنیم یک دیگر دو بار گفتمش نفهمید سیم بار ما گفتم که برادر عزیزم دیگر ما ترا در نمخیلی مرکه نبینم جای تی جا نیست جای تی خیلی مرکه که بچه ها میشینن جا نیست ما گفتم شما بشینین دلشی
бахрен истироҳат кунед. Биромад пиёда то я раи калона биромадам, я мошина бақаб кунам ки ҳамсо рафтестаб да. Я свор шидам омадам. Манш кардам, хай худо инсоф шуд аз манш кард. Омадам дига. Бешухи. Нахӯрдам, намунам ҳамаи чизам та партов хестам ман вутани қавтани бачаи бародар. Хай биши. У бо хест чӣ мегӣ? И мега ай номи худо гирехта истодааст. О ҳичка нагирехтааст аз номи худо. И мега ҷин дора мега мара. Мара мега ҷин дора мега ай номи худо мегиреза. Е бача мо омадем, мо рафтем мачид давдем, ай мачид биромадем, шиштем амира гӯш кардем. Ҳар ҳафта гӯш мекунем ҳами чизора. Биё я ҷо омадем. Инам хеле масъалаҳо бигем ки бисёри бад чиз. Яъне ки слишком мебад бигем ки сари кӯча мебиромади 4 кас шиштагӣ ҳат шамри маъруф дорад. ҳоло оне ки он ҳамун статуси амри маъруф ҳаст ё нест. Ин айҷа бигем ягон хеле таблиғоти динӣ, яъне як документ дора инсон, ҳамун инсон хондагӣ мефаҳма медона, дар ин серкфошон мисол гирем ҳақ дора ҳамин чиза гап задан. Кӯчада ин чиз ман аст, мумкин нест. Мумкин нест, реально мумкин нест. Як кас намеяв ки Исус тари кард, ё ки фалониш тари кард, ё инаиш не тари кард, ё зиндагиш тари буд, дар бари Исус инаи кор буд, инаи чиз буд, инаи чиз. Дар кӯча намеган. Дар кӯча, дар марака, дар дигар ҷо нест. Яъне ҳамин масҷид доран, кадоми дафора меравад дар масҷид, китоб доран, ҳуй мекунанд, мешинанд, мехонанд, барои худшона чизои даркориша мегиранд. мо дар ин дунё истода барои ӯ дунё зиндагӣ мекунем. Просто жалко аст да инагда. Нахрин тагда мо дар ин дунё даркор аст да, хел бигирем. Биё бирем ҳама мо худмона бикишем, халос дига, ҷонатон халос шавад. Бирем дига. инам хеле бигем ки ҳодисаҳо, инам хеле воқеаҳо. Аммо бигем ки ино дар Тоҷикистон ҳам бояд ҳамин масъалара як бигем ки танзим бидорора ва бигем ки инсоне ки як амри маъруф мекуна, як сухан мекуна, бояд як маълумоти олӣ дем ки ҳамон шайхул ҳадис мега ку ҳамон яъне ки ҳамин чиза дошта боша ва хусусан иҷозат дода шава ки ҳамон инсон дар масҷид ҳақ дора ин ҳамин чиза мисол бишина, дар ҳамин бораҳо гап зана. Комеда маъқул аст бирава бишина, гӯш куна, мисол ман да ки мисол мефурам бирам бишинам, мерам дар масҷид мешинам, гӯш мекунам. Аммо ҳамин чиза бигем дар кӯча ва дар дигар тӯи марака ва дигар худоӣ ва дигар ҳамаи ҷода дигар ҳамон мардума бигем ки психики загнат кардан дар як тараф, ин чиза бояд ранги намиҷа манъ кунад. Яки Аврупо ҳамин пеш рафтагиш, на танҳо бигем як соҳаи динӣ ки ҳаст, балки дигар соҳаҳо ҳам аст. Дар общество, яъне ки ин чизо воқеан ман аст. Аксар чизо, ҳамаш қариб, ҳамаш. Ҳеҷ ки омада баъзан ҳолатҳо ҳамин дӯстои мо баъзе чизоро байношон гап зада мемонанд, ҳамин чизои динӣ ва мазҳабӣ баъзе чизо суҳбат мекунанд. Ва як коргари дигар ҳам аст, уҷо поляк аст, калонсол аст, бисёр одами хуб аст. худошон ку гап задистанд байни худошон, яъне баъзан разборо мешавад ки масъалаи мо беразборӣ нест ку, гуфтану фаҳмондану баъд бо иш ва иш меояд бо ҳамон мардак ҳамон бигем поляк қатӣ бо мегӯянд ки инаи ҷай хел аст, ин намефаҳма, инаи хелӣ гуфтеста. Уш мегӯяд ки инаи ҷай хел аст, ин намефаҳма. Оку ту ку нафаҳмидӣ мусулмон шуда, итам нафаҳмидӣ мусулмон шуда, ин бечора як католик аст ки ҷо мефаҳмад ту чӣ гуфтести. баъзан ҳамин чизо да ман ҳайрон мешавам. Ӯ механда места мега ки ман намедонам, барои мара интерес нест, масъалаи хитон аст, мада нагир. Нагин мада мега. Мара мега психикамо вайрон накунед. Мада чӣ дар кор аст, чизе намефаҳмам, болои мо оварда гуфтестӣ. Ва ҳар душа меянд бод ҳами меган аки аҷодан ин хато аст, ин мега ин хато кард, иш мега инаи хато кард, инаиш мега ин хато кард.
бо меянд даи мегӯянд и ҳайрон мешавад дасташа мевардорад имам мега ма намефаҳмам. баъзан улад ман мегӯм ту мусулмонӣ ин мусулмон аст ин ма мусулмонам иқрикам боша аммо бигем ки аммо алҳамду қулҳуаллоро медонам худоро медонам пайғамбарро мешиносам имон дорам дар ин чизо ина бечора ҳечира намедона ҳечи да имон надорад куҷо шумо даи омада гуфтест ина мегапонам мегӯм чӣ лозим аст як рӯз конкрет нагашт гуфт мегапа ки мушкили худтон аст манда нагенира баъзе чизое ки худтон дар байнотон намефаҳмед мада наге мада ин чизои интересна нест ман намехоҳам шунавиданам ман на танҳо аз шуморо балки ман аз худма ки як касозе биёяд барои ман дар бораи ами католикии худам ягон чи бига ман ура дур роиш мекунам мада дар кор нест мада агар лозим боша ман мерам серков аз уҷа бигем ки аз эмоме ки яъне ки серковда муллое ки калон поп ки ӯ хондагӣ аст ӯ маълумот дора ӯ метавона ки саволам да ман ҷавоб бигирам мерам пеши ӯ ман пеши ҳар як одам намерам ки ами чӣ аст инами чӣ хеле аст инаиша чӣ мегӯй инаиҷа инай тараску ина худованд найта гуфтааст ту чӣ мегӯй яъне ҳамира рафта аз касе ки ҳамн дучор омад намепурсанд ино дар ҳамин ҳолат уже контрол мешавад ту да лозим аст ту мерай ман да лозим аст ман мерам ҷои махсус бигем масҷид дорем мерем масҷида медроем мегем бобои домулло ассалому алайкум ҳамин масъаларо шумо мисол гирем як аз рӯи китоб мекушоден як мегуфтен ки ҳамин масъаларо ман нафаҳмидам ҳамиҷаша мисол ман ҳамиҷаша не хел фаҳмидам ҳамин хел дуруст аст ту мерем мепурсемаш халос масъала ҳал мешавад шарт нест ин чиза мо дар кӯча разбор кунем бигардем шарт нест мо ира дар намедонам ошхона бишинем разбор кунем шарт нест ира мо намедонам дар як ҷо бишинем ҳамира разборша дошта бошем мутаассифона мо бе ҳамин чизо наметавонем зиндагӣ карда яъне эфирҳои мо мебинем ҳамин масъалада бисёр меравад ана бигем тамоми чизои ма барое ки моро ҳамин хел калон кардан моро ҳамин хел калон кардан мо калономона дидем ҳамин хел калон шидан аз мо калонтар падаро бобиё ҳамин хел бигем ки постепенно ин чиз мода одат шид ин чиз одат шид барои мо ва бигем ки инами чиз рафтан мегирад як вақто дар бозорҳо дискои фақат бигем ки ҳамун амри маъруф фурӯхта мешид дар хуҷанд будем мусоло бигем ҳамин бозори панҷшанбеда касетаҳо мефурӯхтанд диск набуд касета буд ӯ замонда ва дараҷаи дигар мардуми мо бигем ки яке аз ҳамон ситуатсияе бигем ки чандин сол ҳамо зери ссср биромадагӣ дигар як чандта ҷавонои олими мо ки рафтан хондан омадан ва имрӯз бигем ки ҳамо олимиро ҷазир кардан партофтан якеш ҳоҷи мирзо буду дигари дигарош буданд поли мусиқӣ аз байн рафта буд дар бозори панҷшанбе агар кадоме рафта боша поли мусиқӣ рафта буд ма ки аз мухлисҳои бигем ки санъати як сета санъаткора мухлисаш ҳастам яке анвар санаев мегӯянд дар ӯзбекистон аст бисёр бигем мухлисаш будам аммо замон акозиро дигар намешунавам чандин сол шид мо мусиқӣ намешунавам он қадар кайфи мусиқӣ надорам юлдуз усмонова буд бигем ки бисёр як бароҳат ӯро гӯш мекардам шералӣ ҷураев буд бигем падарам бисёр дӯст медошт ма касетаоша меовардам да мара роӣ мекардам бира касетаи ира биёр касетаи ӯра биёр ана фалон солша касеташа биёр ман мерафтам дар ҳамон бигем бозор баъзан ҳамин касетаҳоро намеёфтам барои чӣ барое ки талаботи мардум зиёд буд дар касетҳое ки амри маъруфо буданд бисёр талабот зиёд буд як боре дар як хона мо зиндагӣ мекардем як ҳамсоямон омад мо мусиқӣ мемондем да мо бигем ки тобистонак тирза ҳуй да балкон амо мусиқӣ мондагӣ бигем ки
кухнида овқот мекардани дигар мешитану мусиқӣ мондагӣ буд. як ҳамсоя буд. як рӯз мегарда мега ки мусиқита пас мон мега. мо гуфтем охи баланд намемонем ку пас ҳастам балкон тирза ҳуй аст хай шояд ҳамсоя хеле брава садош кам яке хеле баланд нест ки бигем ки як одама нороҳат кана. мега ки ман намехоҳам гуноҳ бигирам барои хидмат аз мусиқии шумо мега. ман гуфтам шидака тамом ягон мушкилӣ надорад. ва аз ин бобат гуфтам ки пастар шудем. бо аз ӯ дам пас карда мондем ки то ки ӯ акам гуноҳ нагирад. ман намефаҳмидам ака ӯ чӣ гуноҳ мегирифт аз ин чиз. хеле шояд ӯ фикри ҳамоям хеле гуноҳ намегирифт. мо намехоҳем аз мусиқӣ гуноҳ бигирем. аммо куҷо шидан ҳамин хеле одамо мегӯм да баъзан саволо метам. куҷо шидан инсонҳое ки барои ман ин гапҳоро гуфтагим саволо пайдо мешавад. шахсан барои ман як савол пайдо мешавад. куҷо шид иқадар инсонҳои амри маъруф гӯшкун куҷо шидан? куҷо шидан инсонҳое ки мегуфтанд ки мусиқита пас ки ман намехоҳам аз мусиқита гуноҳ бигирам? куҷо шидан ино? мурдан? не ҳамаш зинда дар тоҷикистонанд. чаро ино хотири диншон, хотири бигем мазҳабшон, хотири чаро сухан намекунанд? чаро намебироянд? савол дар инҷа барои не ман гуфта истодам ин гапҳоро. савол барои намо куҷо шиданд? медонем барои чӣ? барои он ки вақте як инсона гӯш мекунӣ, як инсона бигем барои хита як раҳбар мегирӣ ва дар охир меам раҳбарат пидараз мебирояд. мефаҳмӣ амира? ва ту намедонӣ чӣ кор кунӣ дар инҷа. дигар ку раҳгум мезанӣ. бихезам дифоъ кунам, гап занам. вроде би не инсон як одами соз буд, пидараз биромад, ман ира бовар карда будам. яъне ҳамин чиз кушт. духи одаморо кушт, психикаи одаморо кушт. одаморо хуб будан, аммо бигем мусалмони имондор ва якбора бигем ки ино чапана гаштана, тамоми нами ояву ҳадисҳоро овардана барои бигем амо диктатори имом Али Раҳмон истифода бурдана сар карда. дигар инҷа не одамо бечора сарсон саргардон дар кӯча монданд. мегӯянд ку дар миёни чор дарё тахтабандам кардаи боз мегӯй ки доман тар накун. ин мардума гуфтанд дин, имон, қиёмат ва рас овардан дар инҷа гуфтанд ки имом Али рост гуфтест, айрӯи Қуръон гап мезанад. ин мардум ҳайрон шиданд куҷо бираванд. мардума овардан дар мобайни раҳ сар доданд. ҳамин пешвои ба ном динҳо ки дар тоҷикистон пешвои динҳо овардан сар додан мобайна. дар майдон овардан сар додан. намедонанд ин мардум дига чӣ кор кунад дальши. агар ҳамино мегуфтанд дальши мардум агар даъват мекарданд ки эй мардум ин чиз нодуруст аст, ин инҷа бигем не хел бояд шавад. мардум мерафтанд. вақте аз пушти ҳоҷи Мирзо мардум хест дар масҷид, ҳоҷи Мирзо гуфт ки не нахезен. агар шумо мара бигем нахезен. худованда пайғамбарда эҳтиром дошта бошен, худода эҳтиром дошта бошен, манда эҳтиром дошта бошен, шумо нахезен, ҷанг накунен, ҳичи нагем. тамом. мардум ама ғазаб вақти номи худо пайғамбар овард ва пешвои чон овард, намедонад дига чӣ кор кунад. мардум намедонад чӣ кор кунад. раз мардум нафасаш шикаст, ду бор ҳамтиярӣ кардан нафаси мардума шикастанд, се бор ҳамтиярӣ кардан нафаси мардума шикастанд. ҳамта дига мардум ку дофи дига чизе шид нахестананд. чӣ фоида дорад? мерай сира мега ки чинак хаб кун. ва як кас дига ме патинкаш қатӣ медурояд дар болои ҳамон минбар мешина таблиғи имом Алиро мекуна. як ҷавон бихеза бигӯяд чӣ кор кардести? дар ҷое ки имом бихеза бигӯяд мардум и дуруст накарда истодааст, и кор шумо бояд гап занен. бояд мардум бихеза, имом мега ки ором шен, ҳичи намекуна. и бедин аст мега, и ҳам корша мекуна мерава, мо дальши намозмона хондан мегирем. тамом. мардум ҳамта ором кардан. мардум ҳамта психикӣ дига ором шид. баъд мардум фаҳмиданд ки дигар аз пуштинаи пешвои мо хестанд, гап задан, нестоит аст.
نیستویت است. یکی دیتاش توقت نکرد، خست گپ زد، گرفتن او را عدل بردن، شکستن، زدن، محکم کردن، ترمه کردن، تروریستش گفتن. در جایی که این امام او مرید چه باید دفاع کنه، او ای پسش می اومدگی انسان دفاع کنه، گپ زنه، مردم بخیزونه. گفته شما آرام شین هیچی نمیکنه، خیلی خطا کرد جزاش هم میگیره، با میای قفای ما دلش نماز خوندن میگیره. همین تا مردم یک کروک شکستن، یک کروک شکستن، دیگر کروگی دیگر مردم دیگر نخیست. تمام. و یکی از همون ما خدمت. بعد ما گفتیم که دیگر چیکار کنیم این مردم های یارو دیگه چیکار میکنی دیگه؟ و میخیزی گپ میزنی، پدودار میمونی، جوی ده که برات بدگید بخیزه در برات بیسته که او قدر نقل های ایمان و برادری و برادرجانی و دیگر گفتی هم گفت جنت و دوزخ بیشت کجا میرود در حالت ترا میگیرن میبرن از دوزخ در حال تبدر میکنن برات بدگی انسان پیش بدگی امام و دیگر انسانو نق نمیگن، نق نمیگن، نمیگن که خیزه نیست ممکن است که چه تهمت کردستی بالای سری انسان هم تگریفتن بعد ایشون هم بردن خدشه قفای نماز میخوندگی انسان رو نق نگفتن. مثلا خیلی چیکار کنیم؟ چیکار کنیم؟ تقدیر همین بوده است. ما خودمون همین سیستم را ساختیم خودمون را. بعد اوزی مینولیم از دیگر کسان. ریال نه. خفه نشینی سیستم های کشیدگی است. بعضی خطاگی از وقتی گپ زنی نباید انسان از این چیز خفه شود. این واقعیت است. واقعیت است که یعنی انسان ها امروز به نام خادمای دینای ما از نام دین ما را این همه احوال آوردن رساندن، به سر بلند آوردن، در همه احوال رساندن و دین استفاده بردن. و اگر پیشی بیای بگوی که این کار کرد میگه وای مسلمانی نیست. خب پس تو میدونی میره ها، خب بیا نمیبروی زیدش گپ زنی، یک تحلیل کنی رفتارش گپ زنی بگوی که این انسان نه جنی کرد. میگه خب من نمیفهمم چرا این کارا میکنن، چرا میترسن، چرا گپ نمیزنن، چرا نمیبروین نمیگن که این ایجاد اشتباه است، این ایجاد خطا است، این ای کارا خطا کردی، این ای کارا برای این ای ظالم استفاده بردی، این نو درست گفتی، این ای چیزا کسی در قصه شو نیست. میفهمید؟ و خصوصا این مسئله که در پدرت لعنت تو مسلمان هستی یا نیستی، ترا کی زایدگی ای؟ یعنی در اینجا در رقص مسلمانی چی است؟ باید میبرومدن گپ میزدن. من برای چی یورا گپ زدم؟ سببش که گپ نزدن. اینا من خستموزی گپ زدم من مثلا را یا یک کس دیگه خستین گپ زدی، نه که ما ندیدیم که از طرف خودمای ما. برای چی من باورشو نمیکنم؟ برای که چورتا ریال برای مرا چورتان اینا. یگان من یگان تاش احترام نمیکنم، اعتراف هم نمیکنم. شیطان هم میتونه برای مرا او گپا را گپ زنه. وقتی که انسان در ما عقیدش مستحکم نیست ما رو یک چورت میدونم، خلاص اینجا استو میته، اینجا دیگه استو میته، دیگه جا میره و دیگه استو میته. مالش تو ماده قرآن سنت گپ زیسته. شیطان هم میگه برای مرا قرآن سنت گپ میزنه. یکی برای مرا یک چورت است. برای همون من این گپا رو گپ زدم برات. بعد میبرین میگین که از طرف نه ما یگان حدیث نگفتم برای شما تحلیل کرده باشم حدیثه که شما بگین که از طرف در دین اشتباه کرده استودی. ما برای شما یگان آیه قرآن ترجمه نکردم که شما بگین که در دین اشتباه کرده استودی. من گفته استودم من تنها دین بازها قطعی، یعنی اون انسان هایی که از نام دین استفاده بردن، خلق زندگیشون خوب میکنن، صدقه میخونن و غیره، وقتی که مسئله اینم خیلی چیزای دینی میویا میگریزن اینا. فقط برای هم دین بازا گفتم. اگر ما جای یگان روز برای شما یگان حدیث یگان آیه را اگر گفتم و ترجمه کردم دادم که در اونجا غلطی باشه، شما در اونجا میتونیم بگین که با دین بازی نکرد، غلط ترجمه داری. برای ما من دین بازا را تا هستم میشپم قطعشون، تا هستم دین بازا را میشپم. و سوال جواب بسیار است، اما
шояд мардум то қадар тайёр нестанд дар ин саволу ҷавобу дар ин масъалаҳо қадар тайёр нестанд. Набошад ягон мушкилӣ надорад. боқӣ саломат бошед. Бигем ки ина пага дига монд. пешопеш ид барои ҳамаи шумо бигем ки муборак боша. худо кунад ки ҳар яктаи шумо соғ саломат дар ин бигем ид даст ба дуо бошед ва аз қафои гузаштагон ид гардак боша ва ҳама вақт хонаи ҳар яктаи шумо доимо инами мисли ид боша, хурсандӣ боша, шодӣ боша, барака боша, файз боша. Дастархонатон саҳара абеду бега мисли идона пур боша. мо аз худо инамеро талаб дорем аз бигем барои мардум. То ки дар ин дунё ҳастем, талаби мо аз худо барои шумо инаме аст ки хонатон доимо ид боша. Мисли ид доимо дастархонатон пур боша ва мисли ид доимо хонатон хурсандӣ боша, ханда боша, табассум боша. дигар зиёд дигар ягон талаби дига надорам. ва инсоф боша, адл боша, номус боша. баргардем ватан кансакансов. бас бидагист дар бадарӣ, бас бидагист аз хонаи мардум барои шиками фарзандо луқма кор кардан. мо дорем, тилло дорем, мо дорем, бисёр чизо дорем. метонем ки барои мардум иҷоза бидем, мардум кор кунанд, тилло кор кунанд, кумр бикананд, дигар чизо дорем, ниқро дорем, сангои қиматбаҳо дорем. метонанд ки барои мардум мо иҷозат бидем кор кунанд, даромад кунанд. аммо золотая рихорадка аст, чизе аст. ҳамонро тамошо кунед, бибинед дар Австралия мардум пустинёро, участкоро гирифтагӣ канда оварда дар давлати худаш тиллоро фурӯхта истоданд. давлат аз мардумаш харида истодааст ва давлат ӯро ба дар хориҷам фурӯхта истодааст. коркард миллионер зиндагӣ дорад. наход мо инами қадар ово дорем, инам қадар тиллову кӯҳо дорем, 10 миллион аҳолӣ дорем, шикам инами сер нашавад. бояд мо ватан баргардем. бояд баргардем. бас дар бадарӣ, бас сеюм поколение мешавад ки дар ба дар мурда рафта истодем. на дидори на басери дидори фарзанд аст, на басери дидори модар аст, на басери дидори акаву додар ҳаст. ҳеҷ дигар. мо ба умеди шикам дидора фурӯхтагӣ ҳастем. медонед намира. ман якбор президент мебудам, агар кӯам переворот шавад, таби Тоҷикистон, халқи Тоҷикистон, ай Тоҷикистон биромадан запрет мемондам. бояд набироед ай Тоҷикистон. фақат ай Тоҷикистон биромадан аму ҳуҷҷат мекунӣ, меҳмонӣ мерай, муҳлати меҳмонита гап мезанӣ, мерай, бояд нимедил набигардӣ биёи Тоҷикистон, дар Тоҷикистон зиндагӣ кунӣ. ман шуморо маҷбур мекардам ки ай Тоҷикистон наре. қонун мебировардам, ин чиза ки шумо ай Тоҷикистон набироед, мо шумо бояд дар Тоҷикистон бошем. кор мера ягон контракти корӣ дорӣ. 6 моҳ зиёд иҷозат намедодам. 6 моҳ зиёд чи ҷариматон мекардам ки шумо бояд дар пеш падар модартон, шуморо маҷбур бояд дар пеш фарзандотон биқапа. як одам шуморо маҷбур дар пеш падар модартон биқапа. ман ҳамин корро мекардам ки шуморо маҷбур биқапам дар Тоҷикистон. биромадантон аку запрет монам ки шумо ай Тоҷикистон ай граница биромада натонед. чӣ хеле ҳамидея. худо хоҳад рӯзе шава ки рӯзо мешава. ин рӯзо мешава, ман шуморо запрет мемонам ай Тоҷикистон биромаданда. загранпаспорт фақат муҳлати сафарит қатъи дода мешавад. намед сафар карданӣ хеле 5 сола 10 сола загранпаспорт намешавад. загранпаспорт рафтанит сурат ҳаме бари барои трам чоп мекуна, иҷозат мезана, мебирой,
باید زگران پاسپورتت مهلتش همون مهلت در بود شوه باید تو بگردی بیای تمام تو دیگه گشتن نتونی 6 ماه داده میشه و 6 ماه ماکسیموم زگران پاسپورت داده میشه برای شما برای که شما رو مجبور در پیش پدر مادر زن فرزندتون باید بقبول مجبور بستین نامجا شما دو 500 ماه رامون 10 سال زگران پاسپورت داده سگرا میگریزین میرین 10 سال نمیین میگین پاسپورتم سراغ داره من 6 ماه میکردم زگران پاسپورت ارزونه که какой-то копейка اما ارزش خودش نیک 6 ماه ای 6 ماه زیاد نیست بگین از زگران پاسپورت برای کجای میره همین زور بگردی 6 ماه میگردی مجبوری بگردی میای تاجیکستان بعد 6 ماه دیگه پاسپورت داکیومنت بیکار میشه تو دیگه حد حرکت کردن نمیتونی دیگه اونجا مجبوری بگردی بیای وطن من 6 ماه زگران پاسپورت میکردم برای شما را که زیاد گشتن نتونی تا که دیدار فرزندتون سیر کنین تا که فرزندتون از دیدار شما سیر باشه تا که مادراتون از دیدارتون سیر باشه تا که پدرها از دیدارتون سیر باشه برای همون زگران پاسپورتی 6 ماهتون میکنم پرزیدنتی تو آواز بتین اگر کدومت خواهین که هم خیلی باشه آواز بتین خدایا رو مددگارتون و تنوی عزیز اگر کدومت سخت گفته باشیم یا سخت رسیده باشه بگیم این حقیقت بود این از نگاه من بگیم بود چی مردم مسلمان باشه چی غیر از مسلمان باشه که برای شما سخت رسیده باشه یا یگان چی باشه معذرت نیکی اما بعضا حالات میشه که همه خیلی انسان چه کنترل کرده نمیتونه وقتی میبینی که ملت تحقیر میشه وقتی میبینی ملت توهین میشه و میبینی که مردها خاموش هستند در این چیز حداقل گبزه حداقل ببرو بگو یک ویدیو کوتاه که بگو پدر خودت لعنت تو کی دختر مجبور میکنی برای رقص کردن کیستی تو بیار زن تا رقص کنه یکی نتونه بیار دختر تا بیار رقص کنه بیار نمیدونم جیان تا بیار رقص کنه همه قدر گپ بگین شاید من ویدیو را نمیکردم ما هم رنگ شما میبرم میگفتم در پدرت نلعن راست میگه بیار زن تا بیار دختر تا بیار رقص کنه بیار دختر خاله تا بیار من شاید ما همینم خگب میگفتم رنگ شما برین اما که دیگر نمیگین شما خاموش هستین بعد ما دیگه هم مرا دیگه گناهگار کردن میگیرم واقعا گناهگار هستیم و از اون جمله ما خدمم و شما هم هر یک تایما بگیم که گناهگاریم و ببروید ویدیو کنین در این مسئله ببروید ویدیو کنین هر مسئله میبینین که تحقیر میشه و توهین میشه و ملت بسیار نه کوتاه ویدیو کنین پرتاینش پوست شما دور هم باشین بدون امام علی رحمان یا بدون همون خواهر یا بدون همون بگیم که مادر که همین مردهای همین سرزمین در پشتش هستن و هر جا باشه آوازش میبرورن برای حق او و حق او را نمیمونن پایمال شوی این نمیقدر گپ از شما میبرامد فکر کنم که همون زنهای همون وطن هم حس میکردن که همین وطن مرد داره اما ما خاموش فقط میبینیم و خلاص اما تنها ازش پیشنهاد ما در آخر برای شما یک همون مراجعت است هر هم خیلی چیز هم میبینین همین مینوته نیم مینوته ویدیو کرده پرتافتن این یگان مشکلی نداره و امروز در همین قضیه ویدیو کنین اما را بگین در پدر لعنت او دختر رقصه نیست اگر که رقص خوب میفوره بیار دختر تا بیار زن تا بیار رقص کنه در اونجا میفوره که پیشوا تا خوشحال کنی پس بیار زن دختر خودت قد خوشحال کن اینجا مسلمانی چی داخل داره در رقص چرا تو را توهین میکنی باز توهینی که تو مسلمانی یا مسلمان نیستی تو را کی تربیه کرده است تو چی حق داری پدری او را توهین میکنی مادری او را تحقیر میکنی کیستی تو بیار زن تا رس ایوداش نمیبروه برا بگو جواب تو ده زن اخته بیار زنت برقصه در اونجا همین یک کوتاهی ویدیو از شما خواهش میکردم که همین مسئله ده بی‌طرف نمونین این ناموسی ملت است این ننگی ملت است میفهمین اگر خاموش باشین
من خودم گپ زدن میگیرم توکلش به خدا. دوستای عزیزم با شما بودم یک خلق بچه، یک هموطن شما از امو تاجیکستان، از خطلون زمین بگیم که امروز اینا بود دیگیم برشید که قطع شما گپ زده استودم. سلامت باشین. اولا تشکر برای پادشکا، پادپیسکا، لایک، پادیلیت، فکر نظر خطون همتون ده. تشکر. و کدومی که هم پدر لعنت این کو مثل گیریم در همو اقرات اوچه خواهر زن پن می نویسین جوش داشت مو بلوک دیگه حجت نیست که قطعی سگ ما بخیزم بحث کنم. برای که شما بگیم که اما این که خدا هست سالم باشه بنویسین فکر نظرتون، البته اشتباهی ما باشه خوب است، من قبول دارم اگر اشتباه ما بنویسین، اما به تحقیر باشه به یگون چی باشه خطاگی ما بگین خوب است. خدایور مددگارتون. باز بگیم که نه تا فردا بازم میبینیم اینترنت رو هر مسئله باشه ما خاموش نیستم، من قلق خاموش نیستم و خاموش نمیشم، برای که من نمیخوام فردا در پیش پروردگارم بگیم که سرخم باشم. ظلم دیدی چیکو کردی؟ رقص کردم. نه چیکو کردی؟ خاموش بدم. و میمردی یا دان متر زبان دادم، عقل دادم، چشم دادم، گوش دادم، میمردی یا دان گپ زنی. یکی نمی سوال ما بتونم جواب داده که من یعنی که خدا همین سوال از من نکنه، خداوند خودش میدونه این چیزا رو، دیگه حجت این سوال نیست برای ما بگه که تو چیکو کردی، چی با گپ زدی نزدی. و حداقل همین قدر کار ما بکنم، همین قدر کار ما بکنم که فردا اقلا از همین چیز سوال نشم در سوال و جواب. خدای مدد.